کوئی بہانہ بݨا میݙا ماہی مٹھا، پھیر ساݙے توں نگاہ اساں مونجھے ہیں۔ تیݙی سک گھن کے آندی ہے ساکوں اتھاں، ساکوں اپݨا چہرہ ݙکھا اساں مونجھے ہیں۔ میݙا چوݙویں دا چن ساݙے بھولے نہ بھن، مکھ توں زلفاں ہٹا اساں مونجھے ہیں۔ ساہ پرائے ہوندے ہن کوئی پتہ نی نکل ونڄن، ساکوں ہاں نال لا اساں مونجھے ہیں۔ آکھیس، کھل کے آکھیس، ونڄ وے ونڄ اوترا، ونڄ وے ونڄ اوترا، تیکوں چہرہ ݙکھاواں۔ میں پاڳل ہیمی، بھانویں مردیں تاں مر توڑے، بھانویں مردیں تاں مر توڑیں، تھی ونڄیں بر، تیکوں ہاں نال لاواں، میں پاڳل ہیمی۔ السلام علیکم، میں ہاں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ویر تصور سرائیکی۔ تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل تصور سرائیکی۔ آہدے سئیں، واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کاغذاں دی ٻیڑی ہے، کاں ملاح ہے۔ لوک چڑھدے پئے ہن، ساݙی صلاح ہے۔ ٻیڑی دی دھپ بری، شادی دی بکھ بری، گنگے دی چپ بری، تے اندھے دی لک بری، تے بدروں دی اک بری۔ اللہ اللہ، ستیاں دی خیر، جاڳدیاں دا بھلا۔ ایڑاں ٻیڑاں گول گویڑاں، جی آکھسو تاں قصے دا منڈھ چھیڑاں۔ اڄ دا قصہ جیڑھا ہے ساݙا، او ہے ہک باشہزادی دے ترے سوال تے ہک عالم دا پتر۔ قصہ بڑا بہترین ہے، مزیدار ہے، قصہ تہاکوں پسند آسی۔ قصہ غور نال سݨنے تے اینڈ تک ݙیکھݨے، تاکہ تہاکوں وی سݨݨ دا مزہ آوے، میکوں وی سݨاوݨ دا مزہ آوے۔ آہدے جی جیویں جی نال، روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مرنی ڈڈھ دی پیڑ نال، جے ایویں نہ مرن تاں مرن سکی ہریڑ نال۔ کجھ ایں سیالے تے کجھ اڳلے سیالے دی سی نال۔ آہدے لوٹا رڑھ پیا ہے، لوٹا رڑھ پیا ہے، قصے دا منڈھ چھڑ پیا ہے۔ ڳالھ اچوں ڳالھ ہے، حال اچوں حال ہے۔ ڳالھ دا مشکور ہے، سچ ہے یا کوڑ ہے، سݨی میں ضرور ہے۔ تے سڄݨاں دی ڳالھ تے اعتبار کرݨا سڄݨاں دا دستور ہے۔ قصہ ہک بادشاہ دا ہے۔ بادشاہ دی ہک دھی ہوندی ہے۔ جیویں ہر ماء پیو کوں اپݨی دھی دی شادی دا فکر ہوندے کہ ایندی شادی تھیوے، گھر بار آلی تھیوے، ایویں اوں بادشاہ کوں وی فکر ہوندے کہ ایندی جلدی شادی تھیوے، کہیں گھر بار آلی تھیوے۔ لیکن باشہزادی جیڑھی ہوندی ہے، او آہدی ہے جو میرے ترے سوال ہن، انہاں ترے سوالاں دا جواب جیڑھا بندہ ݙیسی، میں اوندے نال شادی کریساں، نہیں تے میں شادی نہیں کرنی۔ اوندی ریاست تے اوندے ملک دے جیڑھے جیڑھے وی شہزادے ہوندن، سارے آندن، سوالاں ناکام تھی ویندن۔ ٻاہر دے لوک آندن، ناکام تھی ویندن۔ بادشاہ انہاں ڳالھیں توں پریشان ہوندے کہ میں کیا کراں۔ اے ڳالھ کافی حد تک پھیلی ہوئی ہوندی ہے۔ تے ہک عالم ہوندے، عالم دا پتر جیڑھا ہوندے، او اپݨے پیو کوں آہدے کہ میں وی اپݨی قسمت ازمیناں۔ اوندا پیو اوکوں کیا آہدے؟ آہدے، پتر، میرے جیڑھے شاگرد ہن، وݙے وݙے عالم ہن، وݙے وݙے قاری ہن، پورے ریاست اچ، پورے ملک اچ میرا ناں ہے۔ مسئلہ اے کینی کہ توں اپݨی قسمت ازمینیں، مسئلہ اے ہے کہ اگر توں اتھے سوالاں دا جواب نہ ݙے سڳویں تے میری بےعزتی تھی ویسی، تیرا تاں کجھ کینا ویسی۔ او سئیں آہدے، بابا سئیں، تساں اجازت ݙیوو، انشاءاللہ تہاکوں مایوس کینا کریسوں۔ جیڑھا عالم ہوندے، او اپݨے پتر کوں اجازت ݙے ݙیندے، آہدے، ٹھیک ہے پتر، توں اپݨی قسمت ازما۔ اوندا پتر جیڑھا ہوندے، او پہنچ ویندے بادشاہ دے کول کہ میں تیری دھی دے سوالاں دے جواب ݙیساں۔ او جیڑھے ٹائم پہنچے اتھے تے پورے ملک اچ ہک افواہ پھیل ویندی ہے کہ عالم دا پوترا ہے، سوالاں دے جواب ݙیوݨ والا ہے شہزادی کوں۔ سارے اتھے محل اچ کٹھے تھی ویندن۔ بادشاہ شہزادی آ ویندی ہے۔ عالم دا پوترا آہدے، پچھ کیڑھے سوال ہن تیرے؟ بادشاہ شہزادی پہلا سوال جیڑھا پچھدی ہے، او کیا ہے؟ پہلا سوال جیڑھا ہے بادشاہ شہزادی دا، او پہلی انگل، شہادت دی انگل جیڑھی ہے، او کھڑی کریندی ہے۔ اڳوں دا جواب جیڑھا ہے عالم دا پتر ݙیندا پئے، او پہلے شہادت آلی انگلی کھڑی کریندے، نال اوندے ٻئی ݙوجھی انگلی وی کھڑی کریندے۔ بادشاہ شہزادی مسکرا پوندی ہے، کھل پوندی ہے تے آہدی ہے، توں پہلے امتحان دے وچ کامیاب تھی ڳئیں، پہلے سوال دے وچ کامیاب تھی ڳئیں۔ ݙوجھا سوال، بادشاہ شہزادی تلوار کڈھیندی ہے، اٹھیندی ہے۔ تلوار کوں ایویں لہرا کے نا، یعنی کہ ہوا دے وچ لہرا کے ول اوکوں رکھ گھندی ہے تلے۔ ہݨ عالم دا پتر اوکوں جواب ݙیندے، اوکوں جواب کیا ݙیندے، اپݨی جیب وچوں قلم کڈھیندے، قلم کڈھ کے تے ایویں کر کے جیب وچ پا گھندے۔ بادشاہ شہزادی ول مسکرا پوندی ہے، مسکرا کے تے آہدی ہے مبارک ہووے، توں ݙوجھے سوال دا وی صحیح جواب ݙے ݙتے وی۔ جیڑھے ویلے ساری عوام ایہو کریندی ہے، ݙیہدی ہے بھئی بادشاہ شہزادی مبارک ݙیندی پئی ہے، او وی سارے مبارکباد ݙیوݨ پئے ویندن کہ مبارک ہووے، مبارک ہووے، کہ ݙو سوالاں جواب ݙے ݙتے۔ بادشاہ شہزادی اتنی دیر دے وچ تریجھا سوال سٹ مریندی ہے۔ تریجھا سوال اوندا کیا ہوندے کہ ایویں بھڄدے ہوئے ویندی ہے سیڑھی دے اتے، سیڑھی دے اتے ویندی ہے، ول بھڄدے ہوئے سیڑھی دے تلے لہندی ہے، آ کے ٻہہ ویندی ہے اپݨے تخت اتے۔ ہݨ عالم دا جیڑھا پتر ہے، اوندا جواب کیا ݙیندا پئے؟ او اپݨے دل دے اتے ہتھ رکھدے، ہتھ رکھ کے تے کھڑ ویندے۔ بادشاہ شہزادی تھوڑا جیہاں شرماندی ہے، شرما کے آہدی ہے، توں تریہاں سوالاں وچ کامیاب تھی ڳئیں تے مبارک ہووے تیکوں۔ ہݨ اتھے کھڑی ہوئی عوام جیڑھی ہوندی ہے، ساری عوام جیڑھی ہوندی ہے، بادشاہ سمیت سارے پریشان تھی ویندن کہ آخر سوال شہزادی نے کیا کیتن، عالم دے پتر نے سوالاں دے جواب کیا ݙتن۔ کہیں کوں کوئی علم نہیں آندا پیا ہوندا، کہیں دے خیال ہے کوئی ڳالھ نہیں آندی پئی ہوندی۔ آخر سوال کیا تھین، جواب کیا تھین؟ او سئیں بادشاہ شہزادی جیڑھی ہے اندر چلی ویندی ہے۔ ہݨ بادشاہ جیڑھا ہے اوکوں آہدے، میکوں انہاں ڳالھیں دا صحیح صحیح جواب ݙسیں کہ شہزادی تیرے کولوں کیا پچھے، تیں شہزادی کوں کیا جواب ݙتے۔ اگر ذری کوئی غلط ہویا تاں میں تیری گردن جیڑھی ہے کٹوا ݙیساں۔ آہدے، ٹھیک ہے، میں ݙسا ݙینا تہاکوں۔ میں کیا مسئلہ ہے، جیڑھے ویلے شہزادی کوں ݙسا ݙتے، میں تہاکوں وی ݙسا ݙینا۔ آہدے، ہاں، ݙسا۔ آہدے، پہلے ڳالھ ہے کہ شہزادی نے پہلی شہادت دی انگل کھڑی کیتی ہے کہ کیا توں اللہ کوں منݨ والا ہیں؟ میں اوندے جواب دے وچ شہادت دی انگلی کھڑی کیتی ہے، میں کہ اللہ، ݙوجھی انگلی کھڑی کیتی ہے، میں کہ اوندے رسول۔ اللہ دے رسول کوں میں منݨ والا۔ ایندا جواب ݙے ݙتا میں۔ ݙوجھا جیڑھا سوال ہے، اوندے وچ انہیں تلوار کڈھی ہے، تلوار کوں لہرائے سی، لہرا تے کے پچھے سی کہ ایں دنیا دے وچ تلوار توں وݙی، تلوار توں زیادہ خطرناک چیز کوئی ہے، طاقتور چیز کوئی ہے؟ تے میں قلم کڈھی ہے، قلم کڈھ کے لہرائی می کہ تلوار توں وݙی جیڑھی ہے قلم ہے، جیڑھی تلوار توں وی تیز ہے، خطرناک ہے۔ اوندا جواب میرا صحیح تھی ڳئے۔ تریجھا سوال جیڑھا ہے، شہزادی نے میرے کنوں بھڄ کے سیڑھیاں تے ڳئی ہے، ول بھڄ کے واپس آئی ہے۔ انہیں میرے کولوں اے پچھے کہ میں بھڄدی بھڄدی تھک ڳئی ہاں، کیڑھی او چیز ہے جیڑھی میرے جسم دے وچ کائنی تھکی؟ تے میں اپݨے دل دے اتے ہتھ رکھے می، کیونکہ انسان دا جیڑھا واحد حصہ ہے، او صرف دل ہے، جیڑھا پیدا تھیوݨ کنوں موت تک دھڑکدا رہ ویندے، لیکن تھکدا نہیں۔ اوکوں میں اے ݙسائے می، او سوال وی میرا ٹھیک تھی ڳیا۔ بادشاہ اپݨے تخت توں اٹھے، اٹھی کے اوں عالم کوں ڳلے لایا، ڳلے لا کے اوکوں مبارکباد ݙتوسی۔ اتھائیں اوندی شادی دا اعلان کر ݙتا ڳیا۔ اوندی شادی تھی ڳئی تے او خوش پئے وسدے ہوسن، شاید ہوسن نہ ہوسن، بہرحال اوں ویلے او خوش ہن۔ قصہ ڳیا مک، تساں اپݨے گھر خوش، میں اپݨے گھر خوش۔ امید ہے کہ تہاکوں اڄ دا قصہ پسند آیا ہوسی، اچھا لڳا ہوسی۔ اپݨے بھرا کوں، تصور سرائیکی کوں سپورٹ کریندے رہو، کمنٹ شیئر لازمی کریندے رہو۔ تہاݙے کمال محبتاں ہن، تہاݙی مہربانیاں ہن کہ تساں اتنی پیار محبت ݙیندے پئے وے۔ اپݨے بھرا، اپݨے سڄݨ، اپݨے ویر تصور سرائیکی کوں ݙیسو اجازت۔ اللہ دے حوالے۔